اسے مچیراس تینا سنگت تو مچینا شکارا پیسفکوشن آرائی مس اونا ارادس کہ اسی گھنٹہ پد واپس مرک ولے ارا وقت آو واپس مس دا نیامٹی چاندتو گدرنگا دا قصہ میکسیکو نا سائلان شروع مرک 2012 ٹی 35 سال تجربہ کارنگا مچیرا سیلواڈور الورنگا مچینا شکار نا ارادہ ٹی سمندر نا سفرا پیشتما ہر وقت دنا وقت آوتے نا تجربہ کارنگا سنگت تین طرفے کے ولے داوارو نا سنگت اللوے اونا جاگا سے 22 سالہ نوجوانس دارتون شکار کن پیشتما دا سفر دانا تجربہ کارنگا نوجوان اولی کو بلا سمندرینگا سفرس او باز خوشس ارا وقتا کی دافت سمندر ٹی سفرا پیشتمار تو موسم جوانس سمندر ناسی کنڈ سے اینار دافت جالات خسار گڑاس مچی الکر خالی کرتا کشتی ٹی بلدانا دا جالات خسار انداڑے اچانک موسم تیزیت خراب مننگی شروع کرے الورنگا زو جالات سمندر کشا پارے ننے زو واپس مروئیے اندار تو اچانک تیز ہوا پھر اور سمندری طوفان شروع بس نوجوان باز گھبرائنگا پارے داسا انت مروئے الورنگا جواب تی توے او کشتی اسٹارٹ کرننگ گٹی لگا ولی کشتی اسٹارٹ متوے طوفان پین تیز مستو دارتو ما کشتی نا کنڈ سیٹی تینے الکر اور انتظار کریر کہ طوفان اراٹیم ختم مرک نوجوان او غصہ پارے نن بچی پنے طوفان پنچ دیس کان چلیں گا پنچمی کو دے طوفان سلیس اور کشتی اندونو جاگے سمندر نا سلیس اراڑے کے ار کنڈان دیری دیرس سمندرس خشکی نظر بتوے گئے الورنگا سوار ولدا کشتی نا اسٹارٹ کرننگ نا کوشش تاتی ٹی لگا ولے او دے سماتما کی کشتی نا انجن خراب مسنے ریڈیوم کارے میلا داوڑو سگنلم رائی کرننگ کا تویر داسا دافتا امیدہ ریسکیو ٹیم والا تیاسر پٹو کا ٹیماک دافتے مندیس کا سمندر ٹی پٹار ولے موسم نا خرابی نا وجہ انداف پٹنگ اللار مندیام پد اعلام مس کہ ارتوما کشتی سواراک زندہ فس ارتوما تے مرد قرار تننگا افتا اوراوالا تیم دا باروٹ اطلاع تننگا الورنگا اونا سنگتیزی کل کارڈو باداسا سمندر نا لہراتا رے مکرم آسر اران کے لہرا کشتی درے رے کشتی امو کنڈائنا کے من دیام پد دافتا خوراکم ختم مس داسا زندہ رنگنگ کے داف دوڑ سمندرہ مچی الکرے اوفتے کچے کنگرے داوا جغان دافتا دوکم خراب مسر اوفتا باکم بسسر ولے داکا علاوہ اوفتو اچھو چارے سلو دیر کے پرنا انتظاری کرے رہے اگر پھر متوے کے تو مچی سمندری سرکک یا ایلو چکاتے اراکی کشتیا دوسرے اوفتے الکرے اوفتا دیترتے کنگرے شامنا یک اوفتا آلے خراب کرے گئے تو سو بنا دے اوفتا سلے اشاکے دا مشکلنگا وقتا داف کا سٹیلوڑ کے انسارا اسر اسی ٹیلوڑ کی امید اسر وارس داف کا سٹیلو تو ایت کرے رہے تو وارس چپ پسی جاگے دوسر ہے سوچنگ شروع کر رہے تو اسی رٹ انداوڑ گدرینگار داسا نوجوان ازیکل مایوسی نا ایتے شروع کرے او دے امت اللہ اسی دے اسوتے نا سنگت پارے دار دینا پریشانی کو انتظارہ کوڑم برداشت مفس ہے او پاری داوڑ زندہ رنگین کپر ہے مایوسی نا وجغان او کننگی ملا او نا سنگت او دے باز اوزلتس پائے منا وقت سلے کل جوان مرے رہے ولی دانو جوان امت کرتوے اسی سو بسی نا الورنگا تینا سنگتی توار کرسا پارے بش مچی علین سنگت جواب تیتوے ارامو سیوار ولداو دی توار کرے ولے جواب بتوے او مونی مس سنگتے دوڑ سرفے پارے بش ہے ارے تمک سنگت ٹی چرکت اللوے الورنگا اورا کے سنگت زندف سنگت مرد خنا تو باز ہوگا انداخ زیادہ غمگی مس کے او سنگت نا لاش تینا ریا تخا اور تو نیت کرنے کی شروع کرے اونا دماغ داخس خراب مس کہ او لاشا نرفے کے کہ موت امر مریک بلدا تینر جواب تریسا پارے کے موت جوان مروئی من دیام پد لاش خراب مننگی شروع کرے تو الورنگا سنگت نا لاشے سمندر نا والا کرے داسا الورنگا تنیامس نہ اورتن عید کرو کو اس نہ مدد کرو کو شامنا یخ تو دینا گرمیو دے باز ستائے فیکے دا مشکلنگا آلتا تو وارس تین تو تینٹ عید کرے کے تو وارس سمندر تن دا سفرٹی وار اندم مسکا کے او بلا سمندری جہازاتی گدرنگا خنا کے تو کوک خلق کے پچس برزا کرے کے خسا کے اور وار تینیم سمندر ٹی خسا کے باز توار کرے کے ولے اونا کشتی چنکس اوڑا کسنا نظر تمی توے کے اسی وارس سمندری و جہازس اونا انداخس خڑکان گدرینگا کہ دانا نظر اونا بندغاتیام تما او باز کوک کرے ولے او دے کس خنتوے دالم ہے اوڑکن باز عذاب والاس او کشتی نا اسی کنڈ سے اینا توس تینا بے وسیع باز زیادہ ہوگا او دے سمندر ٹی باز وقت گدرینگاسس او خشکی و بندغاتا خننگ کے سکاسس دے پدیان اونا حالت خراب مننگٹیس ولی او امتان کارے ملسا پارے کے
ایرالٹ سمندران پیشتم ہوئے 430 اشتمی کو دے کشتی سمندرٹ یہ نسا سائل سنا خڑ کا سرمس ارا وقتا کی الورنگانا مشتیا نظر تما تو نا خوشی نا انتہا متوے اوڑا برداشت متوے او کشتیاں تینے خصا تار خلصا سمندر نا کنارہ غینا سرمس ریکاتیا نت تخصا او خوشیاں پارے ای زندوٹ داکا پد او بیوش مس ارا وقتا کی او اوشٹی بس او نا ماسا امو جاگنا بندگا کسر داف کا سٹیلونا زبانے تتویر او دے دیرو رخت سر ولدا او کا پدو دے دریر قریبینگا اسپتالتی داخل کرے پھر اوڑے خبر تما کہ دا بندغ بے سر و سامانی نا حالتٹ دنیا نا کلام بلا سمندر پیسفک اوشن نا نیمغان زیادہ فاصلہ طے کرے دا ورلڈ ریکارڈس جوڑ مس دا کم پد الورنگائے اونا ملک آرائی کننگا اونا باو مارے خنا تو با زیادہ خوشمس اور جذباتی اندازت پارے ای نیکن دعا کننگے لے تویسٹ دا دسغم پد الورنگا دیر خنا کے تو خلی سکے شامنا چیانٹ خلصا بشمس سکے تینا سنگت یاد کرسا ہوگا کے او تینا انٹرویو تے ٹی پارے سنگت نا موتام پد ای انداخس مایوس سٹ کے خودکشی نہ سوچاٹے ارا وقتا کے کنے خودکشی نہ خیالک بصورت ای آسمان نہ کنڈا اراٹے پاریٹے تاکہ دمرے امو سات اس کا امید رے اسی پین انٹرویو سٹیو پارے سمندر کنیاں کل پلا ولی کنیاں کنا امیدی پلنگ کتوے دا حقیقی انگا قصہ انداڑے ختم مس اگنن دانا سبق خواہ غور کین تننے دا سمجھ بریک کہ انسان نا امید و جدوجہد نا مونا سمندرم شکست کنک بننگ نا اورنگ نا باز باز شکریہ اللہ حافظ.